دا شعر کہ فرمائش کرینے گوری بارڈر آن خلیل جان پرکانی، امام بخش پرکانی گوری آن فرمائش کرینے دا شعر کہ دلاور پرکانی، ہاشم جان پرکانی، عبدالسلام پرکانی، علی حسن پرکانی، استاد لوان خان پرکانی، مجید جان پرکانی۔ کوہ کابو آن فرمائش کرینے دا شعر کہ استاد عبدالکریم، شاعر اسلم جان، شاعر محمد جان، عزت اللہ پردیسی نا فرمائش دا شعر ٹی ارے۔ دا شاعری ءِ نن تو ثاقب بنگلزئی نا مستونگ آن نم بنبو، انشاءاللہ نمے پسند برو۔ پاسنگا روح کنا نے تو دا سودا سے اچانک برک است انا واپار کنے پارے سنیکو۔ پاسنگا روح کنا نے تو دا سودا سے اچانک برک است انا واپار کنے پارے سنیکو۔ امر ثاقب جان، دنیا ءِ اسہ وار واپار مریک، ولدا پرغنگ تم زوئے اوفتے کہ۔ ہر کسے عشق انا داکان زیبا اللہ امانے تو خنونے سانگ سیا پھل ملاقات مسکنانے تو۔ اچانک او سودا سے۔ ہر کسے عشق انا داکان زیبا اللہ امانے تو خنونے سانگ سیا پھل ملاقات مسکنانے تو۔ پاسنگا روح کنا نے تو دا سودا سے اچانک بروک است انا واپار کنے پارے سنیکو۔ پاسنگا روح کنا نے تو دا سودا سے اچانک بروک است انا واپار کنے پارے سنیکو۔ قسم کنگس کنتو زیبا امیدے قول کرے سکنی نشانی پھل کنے تسس کنے آن ہم درے سکنی۔ قسم کنگس کنتو زیبا امیدے قول کرے سکنی نشانی پھل کنے تسس کنے آن ہم درے سکنی۔ پاسنگا روح کنا نے تو دا سودا سے اچانک بروک است انا واپار کنے پارے سنیکو۔ پاسنگا روح کنا نے تو دا سودا سے اچانک بروک است انا واپار کنے پارے سنیکو۔ داسکان پاک ہمے دے نا۔ داسہ ای پین اسٹ تو کل نشانی تے خناٹ تینا۔ ہلو بے دردی اٹ کس تینا گڑائے بے تس چا ہندن کائک۔ بہانہ کیسہ نی کنتو افس گا پاک ہمے دے نا۔ داسہ ای پین اسٹ تو کل نشانی تے خناٹ تینا۔ پاسنگا روح کنا نے تو دا سودا سے اچانک تو بروکن است ئنا واپار کنے پاریسہ نی یکو۔ پاسنگا روح کنا نے تو دا سودا سے اچانک تو بروکن است ئنا واپار کنے پاریسہ نی یکو۔ ہرا قول ءِ کریس کنتو ہموکا پاک سلوک اس، مسوسکہ بے وفا نی پھل خوشی نا بے منہ مسو۔ ہرا قول ءِ کریس کنتو ہموکا پاک سلوک اس، مسوسک بے وفا نی پھل خوشی نا بے منہ مسو۔ پاسنگا روح کنا نے تو دا سودا سے اچانک تو بروکن است ئنا واپار کنے پاریسہ نی یکو۔ پاسنگا روح کنا نے تو دا سودا سے اچانک تو بروکن است ئنا واپار کنے پاریسہ نی یکو۔ ہمے دے قول کریس کنتو کنے ہم نی قسم تسس، نے استان دتنے ثاقب تینٹ نی بے وفا مسوس۔ کنے آ ہیت ءِ تخپنہ حق نا حق۔ ہمے دے قول کریس کنتو کنے ہم نی قسم تسس، نے استان دتنے ثاقب تینٹ نی بے وفا مسوس۔ پاسنگا روح کنا نے تو دا سودا سے اچانک تو بروکن است ئنا واپار کنے پاریسہ نی یکو۔ پاسنگا۔